اسان پاڻ ۾ ڀائر هڪ آهيون، دشمن جي دل تي ڌڪ آهيون، آهيون سير جي مٿان سڀ. او اسان محبت وارا ماڻهو، تنهنجي ڇڙٻن مان ٿا ڄاڻون، اها محبت اسان اتي ڇڏي وينداسين. اڙي جڏهن محبت اسان هتي ڇڏي وينداسين پر توکي نه ڇڏينداسين، هل تون گهر هل. ها تنهنجي ضرورت ئي ناهي هتي گانو ٻڌو تان بس. اسان محبت وارا ماڻهو تنهنجي ڇڙٻن مان ٿا ڄاڻون اها محبت اسان. اڄ چيانو ٿو ڪلچ اگر نه هڻي کاريو نه هو ڏس پهران اهو نمبر ٿري نوڪ ٿي ويو هاڻ ڏسون ڇا ٿا ڪيو تان ڪلچ نه هنيو ته معنيٰ بس گانو نه هلندو اڄ. اڙي جيئو ڇوڪرؤ جيئو بس هاڻي بيهو ٻه ٽي منٽ ته گانو ٻڌرايان توهان کي پوء وڃجو لائيڪ ڪري. سوا زندگي ڄڻ اڌوري آ چئي مٺا تو ڇو هيڏي دوري. اڄ يار مان توهان کي هن عربين تي ڪلچ هڻي توهان کي اهڙو گانو ٻڌائيندم توهان معنيٰ خوش ٿي ويندو بس توهان اهو ڪلچ ڏسو هن عربين سان مان ڪيڏي ڪئي آ هيا نوبڙا غريب گيم اچين ئي نه پئي پر الائي ڇو. حالت ڏسجو نه حالت بس ڪري ڇا ٿو آخري. گانو ٻڌو بس تان. اي سڄڻ سمجهي جنهن کي چاهيو مون او گهاٽي واڌي ۾ جنهن سان نڀايو مون. اڇا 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 مقابلو اهو ئي مزي او پي سان پٽ حال في الحال تنهنجي ليول ئي ڪانهي. بيٽا ميرا يه ڀرم ميري سنڌي هوني ڪي نشاني هي آئو ڪڀي سنڌ اگر ڪوئي پريشاني هي. جند ساڻ ڪندو جو جداري، مٿان ان جي وهندي آري. هو جند ڪندو جو جداري، مٿان ان جي وهندي آري. تاريخ ۾ لکبو ملاري، ٿيندو ڌرتيء جو. ڪلچ هڻي کاريو اتي ڪلچ هڻي کاري تان مان ڪهڙو ان لاء گانو اسپيشل آخر ۾ ڏسان هاڻي ڪير ٿو هڻي هل ڙي هل احمد ٻه نوڪ ڪري وئين بس هاڻي باقي ٻه تئي ڏين ڏرو ته باقاعده ائين گانا بانا اسٽارٽ ٿي وڃن. مڃيو مائي جوانيو پٽ آن صاحب. اڄ بيماري وئي ڇڏي اڄ بيماري.